Welcome back ناظرين، بليٽن جي باقاعده شروعات ڪنداسين اهم خبر سان. خودمختيار پارليامينٽ امن، انصاف ۽ پائيدار ترقي لاء اڻٽر آهي. بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته پارليامينٽ صرف پٿرن جي عمارت نه پر عوامي اميدن جي نمائنده، اميدن جي پناهه گاهه ۽ آزادي جي محافظ آهي. پارليامينٽ ۾ گونجندڙ هر چونڊيل آواز اسان جي قوم جي قربانين ۽ جدوجهد جي عڪاسي آهي. پي پي چيئرمين جو چوڻ آهي ته پاڪستان جي تاريخ اسان کي اهو سبق ڏي ٿي، جڏهن اسان پارليامينٽ کي ڪمزور ڪيو، جڏهن به پارليامينٽ کي خاموش ڪيو ويو، قوم کي قيمت ادا ڪرڻي پئي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا، خودمختيار پارليامينٽ امن، انصاف ۽ پائيدار ترقي لاء اڻٽر آهي. بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته پارليامينٽ صرف پٿرن جي عمارت نه پر عوامي اميدن جي نمائنده، اميدن جي پناهگاهه ۽ آزادي جي محافظ آهي. پارليامينٽ ۾ گونجندڙ هر چونڊيل آواز اسان جي قوم جي قربانين ۽ جدوجهد جي عڪاسي آهي. پي پي چيئرمين جو چوڻ آهي ته پاڪستان جي تاريخ اسان کي اهو سبق ڏي ٿي، جڏهن اسان پارليامينٽ کي ڪمزور ڪيو، جڏهن به پارليامينٽ کي خاموش ڪيو ويو، قوم کي قيمت ادا ڪرڻي پئي. نوجوان جمهوريت پسند آهن، چيئرمين بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي اهي پارليامينٽ کي برابري، انصاف ۽ وقار جي خوابن کي قانون جي شڪل ڏيڻ جي جائز سمجهن ٿا. P P chairman Bilawal Bhutto Zardari عالمي پارليامينٽ جي ڏهاڙي تي